من این تیکه رو خوندم. خیلی ها هستن که نمیدونن این تیکه جالبی که امیر حسین اجرا کرد از آقای حامد شاکر نژاد. پس من همون تیکه خودمو میخونم، ایشون هم تیکه خودشون میخونه و تیکه اصلی رو از حالا دیگه اصل جنس هم که اینجاست دیگه. من میشنم. اصل ماجرا هم آقای حامد شاکر نژاد عزیزم شما هم کمک کنید. اذا صلوا على محمد و آل محمد. اللهم صل على محمد و آل محمد. قد أفلح من زكاها وقد خاب من دساها. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها الله بعثها أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها. الله يا سلام الله يا سلام سلم الله. يا سلام سلم. خب الان نسخه اصلی رو گوش میکنیم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها. ما شاء الله المشهد راسية. ما شاء الله. لا إله إلا الله الله أكبر ولله الحمد. بسم الله يا عيني. الرحمن الرحيم والشمس وضحاها. يا سلام سلم. والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. الله يعني أجمل من الأستاذة أجمل من الأستاذة. والسماء وما بناها. أحسنتم.